زخر مسوات مبل 14 عامت بلوص مرح ملس مخنيات تغيرو اب استخايده مدرخ زته ترخيبو مبقس صحف زقربه حلفي محدار حيل سب سراوي تግራይ تغادلاي ገብረ ጻድቅ መለስ ኩለ መዳይ ጸገም ህዝብን መፍታህ ጻዕሪ ዝገብር ብቁዕ መራሕን ዕድሚኡ ልክዕ ተምሃራይን መንባሩ ገሊጹ ህዝብን ትብልተሎ ብፍላይ ድማ ነትደኻ ካብ ድኽነት ንኽወጽ ብሙሉ ኮሚትመንት ዝሰርሕ መራሕይሉ ዘለለ ዕድመ ልክዑ ዝመሃርዩ ኣነ ዝኣኽለኒ ኣነ ፈላጥ ይብል መለስ የንብብ ጥራሕ ኣይኮነን ምስ ህዝቢ ብዝጥዕምነት ድኽነት ንምፍታሕ ብዝጥዕምውን ዕሪ ጽሕፍ يصحف ترى حيكونن تزي صحافو خالوت ببدرجو نخردوون بزغبا يسرص يامن بلوص مرح ملس نمسرتاو ጸገማት መርሚሩ ጭቡጥ መፍትሕ ዘምጽን ፉሊ بالحزنابرون مرح منبارون ابت مدرخ نكبرتاتن استمرتاتن تጋላይ መለስ ጠሚቶም ጽሑፍ ዘቅረቡ አምባሳደር ተወልደ ገብሩ ገሊጾም نعاوت ከምጹ ዝኽሉ ስትራቴጂን ታክቲካትን አምፍላይን ምንጻርን ከም መራሒ አብየሶ ጾዝ ነበሮ بصاي صقامات كريخ قطم كله ناب حزبي زورد ممهري حزبي يلي زامن تخالي مجلسي مبرهيو اما تاي مخانو ننوحي زري زتمت تغادلاي ملس بحساباتون استمرتاتون فولي مرحن لعل كل مداي بقعات زوننن ببرك عالم صعنتو زفترن مرح منبارون تغادلاي ገብረ ጻድቅን አምባሳደር ተወልደ ገብሩን አረዲኦም ንትግራይ ለኢትዮጵያ ጥራሕ አይኮነን ايتا عدلنا المرن ملا افريكا ملا عالم زخون حساب زمنچو زنوره وورلد كلاس مايند لو توهايدو استغلصاي لذي تسمع نيرو دمص افريكا نيرو افريكا بمولو يوكلو نيرو عالم لخاو مدرخاتون ملس عدملو ابجي 7 G20 سو زي تساتفل يلن كاوكم بحر وزدلو ነገር ስለዝነበረ ንብዙሕ ግዜ ኣብ ዲፕሎማሲ ካብ ዝነበረና ሰባት ንላዕሊ مريحو تقلال نتنايم دبلوماسي منقد سازي بوزح جزء أفتو تدراوي خناتاتو أفتو بوليتيكا وخناتاتو زياتهم كلهم نهاتو هافتن نايم مرارحة سأقاتاتو نيامنير حزي حزب تግራይ ዘካይዶ ዘሎ ቃል ስሙ ሓስ መሰል ዓርሰ ውሳነን ሉዓላውነትን ምዕዋት ክብርታት መለስ ወሳንነቶም ዕዙዝ ምዃኑን ተጋዳላይ ገብረ ጻድቅን አምባሳደር ተወልደን አገንዚቦም تناي علامات صنعاتو حزباو جننو كساعته هلفته هيوتو حزبي كاجلجل يزنورو كوميتمنت بتوسن درجه سنقنا تغيرنا ياغن حزب تግራይ حزون حادنتون تسقيمو زمصصلاين ممكات نخيلنا توماس تمهرታት ናይ መለስ ኣብዚ ዘድልዩና ኣመት ምዃን نتم كمزو زخور لقرات بمول تنتين كاميت كمفتاحاته حاجي افتم تتنتون تقمط المفتاحات كعامس حزب خامستاي كل دلو مقاري زيوم يمحزر لنا